۽ استاد ڳجهارت جي صفا open challenge. Open challenge. Open challenge. واه سائين واه سهڻا تي ڳجهارت ڏي ته هيء ڀتر وانگر هڻي ڀور ڪري ڏئين. ها ڳجهارت چئي ٿي هڪڙو چريو گهمو گهميو پئي چونڪ ۾ ۽ وري ڏهابون ان جي پويان. هاڻ استاد ڀڃ ته خبر پئي. واه سائين واه هڪڙو چريو گهميو پئي چونڪ ۾. چونڪ ۾. وري ڏهابون ان جي پويان. وري ڏهابون ان جي پويان. وڃ ڀڻا جا پٽ، چريو گهميو پئي چونڪ ۾، ڏاها به ان جي پويان، معنيٰ سياڻا به ان جي پويان هئا. سياڻا به ان جي پويان هئا. چريو گهميو پئي چونڪ ۾، اڙي اهو اٿئي پنهنجو، اهو اٿئي پنهنجو، هلر هلر، هلر اهو ڪونه ڍڳا ڳائيندا آهن، ان جي پويان همراهه هوندو آهي، هلر آ. اي اڃا بچي هلر، هلر به ڪونه اٿئي. پويان پنهنجو اهو ته ڪونهي اهو زيرو پوائنٽ سڪرنڊ واري. زيرو پوائنٽ به ڪونه اٿئي، اڃا بچي. بابا اهو به چونڪ آ نه، ان ۾ چريا به ڦرن ٿا، سياڻا به ڦرن پيا. نه نه اڃا بچي. اهو ته ڦرن پيا پر اڃا بچي. اڃا بچي. اڃا بچي. پوء اهو گدو بندر ته ڪونهي اتي چرين جي پويان وري سياڻا به ڀڄن ٿا. گدو بندر وارا چريا ٿو چئين متان. گندو بندر به ڪونهي اڃا بچي. گندو بندر تون اڃا الائي ڪٿي نڪتو آهين. اڃا بچي. اڃا بچي. وڃ ڀڻا هڪڙو چريو گهميو پئي چونڪ ۾ ڏاها به ان جي پويان. ڏاها به اڙي متان ائين ته ڪونهي اهو چانهه وارا موالي چانهه جي هنڊي کي ائين چوڌاري ماڻهو ڦري ٿو ويهي وچ ۾ هنڊو هوندو آهي. ائين آ چانهه ڪڙهندي آ جتي ائين ماڻهو وچ ۾ ويهي رهندا آهن ائين ته ڪونه ٿو چئين. ائين به ڪونه ٿو چوان اڃا به اچي. اڃا به اچي. اڃا به اچي. وڃ ڀڻا جا پٽ، هڪڙو چريو گهميو پئي چونڪ ۾ ڏاها به ان جي پويان. ڏاها به ان جي پويان اهو وري ڇا آهي؟ متان ائين ته ڪونهي جو مثال چور چوري ڪري ويو ۽ پيري به ان جي پويان ۽ مثال سياڻا به ان جي پويان ۽ سڀ ڪجهه ان جي پويان ڪتا به ان جي پويان هئا. چوري جي ڳالهه پيو ڪرين چور جي. نه نه چور جي به ڳالهه ڪونه پيو ڪيان اڃا به اچي چور جي ڳالهه. اڃا به اچي. اڃا به اچي. وڃ ڀڻا اڙي متان اهو جنڊ آ جنڊ. جنڊ ۾ وچ ۾ ان ڀر ها وري ائين چڪي هلي پئي. جنڊ واري ڳالهه پيو ڪرين جيڪي اڳي زماني ۾ مايون جنڊ ان پيئنديون هيون ائين آ. اهو جنڊ به ڪونه اٿئي اڃا به اچي جنڊ. اڃا به اچي. اڃا به اچي. ماري وڌئي ٻيو هڪڙو چريو گهميو پئي چونڪ ۾ ڏاها به ان جي پويان چونڪ ۾ اهو ڇا آهي؟ اڙي متان اها آهي پنهنجو اها ڳالهه پيو ڪرين مٿان اها جيڪي ڇتين کي اها ڏيندا آهن اها ڏاڪڻ ڏاڪڻ واري ڳالهه پيو ڪرين ائين گول چڪري ۾ اها به مٿي منزل تي پهچائيندي آهي ڏاڪڻ جي ڳالهه پيو ڪرين. ڏاڪڻ به ڪونهي اڃا به اچي ڏاڪڻ. ڏاڪڻ به ڪانهي. ڏاڪڻ ڪونهي. پوء مصيبت آهي ڇا هي؟ بس يار ڪجهه آ ته ڀڃي ڏي. خبر پئي آهي ڇا هي ڇا مسئلو آ. ٺيڪ آهي نه مڙس سائين ڀلو ڳجهار ته ڀڃيندو ڄئين اوڀڙا ڄٽ يا اٿئي گهڙيال. گهڙيال جو وچ ۾ ڪانٽو هوندو آ ۽ پاسن کان وري اهي ڪونه هوندا اٿس سيڪنڊ. سيڪنڊ. واه سائين واه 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 جي ڳجهارت ڏني پيو واه ڪي گهڙيال من اهو چريو چونڪ ۾ وري ڏاها به ان جي پويان وچ ۾ سيڪنڊ ان جي پويان هلندا آهن. سيڪنڊ ان جي پويان هلندا آهن. ڪلاڪن واري ڪانٽي جي پويان. ڪلاڪن واري ڪانٽي جي پويان. واه سائين واه واه سائين واه اها ڳالهه آئون ڪرڻ وارو هوس پر منهنجي مٿان ائين نه هجي.